السلام عليكم ورحمة الله وبركاته كلانتها بوني دلهانتي بميل كستو أجوكتان كنا سوى دوادة برامج كحرضيك تطبعات كان وحمرتكوا وزيركي وري وزارة مدحتوية للصومالي لان محمود حاشي عبدي محمود حاشي وحاو صندك يكون سقال بقول أفريا اللي حدان كيو كل شيء ديق مدع عينابا يحرون تو قبل كسرار وحاو كسو برباري مقالة برع يحرون تو قبل كتوغدير هال كاسو ودوكسي جيسي هو صندحي وكل ما يستيي dugsigiisi sare waxa uu ku kala qaatay dugsiyada Forestry Chulay dugsigii loo yaqaan ee ku yaalay magaalada Hargeysa iyo dugsiga Sheikh Bashir ee magaalada Burco oo aakhirkii uu ka baxay sanadkii 1983 ilaa iyo 84 markaa kadib uu dugsigii sare dhameystay waxa uu ku biiray ururkii dhaqdhaqaaqa wadaniga Soomaaliyeed ee Sanam oo ka tirsanaa ilaa sanadkii 1990 markii ay guuleysteen markii ururkii asan uu taada wadanka la wareegay waxa uu noqday maayirkii ugu horeeyay ee magaalada Burco isagoo nasiib u yeeshay in uu ha duqii marti geliyay shirkii laga dhawaaqay go'aanka Soomaaliland sanadkii 1990kii sanadkii 1993kii waxa uu noqday mudane ka tirsan aqalka golaha wakiilada Soomaaliland xilkaasi uu hayay ilaa 2005tii sanadkii 2002 waxa uu ka mid ahaa aasaasayaashii xisbiga kulmiye waxana uu ahaa qofka labaad ee xisbigaasi aasaasa marka laga tago Axmed Siilan iyo sida uu ku sheegay wareysi hore uu bixiyay markaa kadib waxa uu tagay wadanka Britain halkaas oo waxbarasho u tagay muddo uu ku noolaa sanadkii 2010kii markii xukuumadii xisbigii kulmiye uu guuleystay waxa uu madaxweyne Siilan iyo u cugtay inuu noqdo wasiirkiisii duulista iyo hawada jagadaasi oo hayay muddo 5 sano markii dabana waxa uu magacaabay wasiirka madaxtooyada oo hayay muddo 2 sano taasoo macnaheedu tahay in 7 sano uu talada wadanka hayay madaxweyne Siilan iyo Maxamuud Haashi ahaa wasiir haatan waxa uu ka mid yahay saraakiisha xisbiga hay'ad talada Soomaaliland ee kulmiye waliba muddooyinka u dambeeyay wax la sheegayay in uu gucelo urad ugu jiro jagada gudoomiyaha xisbiga kulmiye maanta waxa uu marti ku yahay barnaamijka Xaladeeg Maxamuud si weyn baan kaaga mahadcelinaynaa inaad wareysiga nasiiso oo barnaamijka Xaladeeg aad marti ku noqoto aad iyo aad baad mahadsantiin way idin soo dhaweynayaa aad iyo aad u mahadsan tahay anaguna aad iyo aad baan kuu soo dhaweynaynaa bal ugu horeyn xilka wasiirnimo muddo 2 sano aad ka sii maqnayd muddada 2 sano shaqada ugu badan ee aad qabato ama waqtigaaga ku bixisa maxay tahay Bismillaahir Rahmaanir Rahiim runtii deegaanka waxaan soo shaqeeyay 7 sano oo isteba jooga oo aan nasad lahayn waxaan waqtigayga geliyay sidaan umadeeyda ugu adeegi lahaa waqtiyada qaar kood ayaan waxaan saaxan jiray 24 saacadood 3 saacadood oo xaqiiqa marka muddadii aan hadda xilka ka sii maqnaa waan nastay qoyskaygii iyo caruurahaygii iyo qoysaskaygii baan maamushay danahaygii gaarka ahaa oo iga dayacmay waayo raganimadu waa inta reerkaaga ka soo hadha aqoontaydaan dhisaa waxbaan bartaa waxbaan akhriyaa bulshadii aanu kala fogaanay xilka go'doon buu iska leeyahay ayaan in badan fursad u helay in la shaashaaho marka sidaas wiiy hadda marxad nolosheydu warar baa sheegayay in aad qorayso buug buuggaas horta ma jiraa haa waa jiraa muxuu ku saabsanaan doonaa qodobada ugu waaweyn waxaan runtii is leeyahay muddo badan baan ku soo jiray siyaasadda Soomaaliland waxaan ka fikiriyay bal ummadayda waxaan ku kordhin karo buuggaasi ma aha bug taariikh nololeedkayga biografigeyga aan anigu ka warramayo waxaan go'aansaday inaanan anigu iska warramin laakiin aan bulshada wax kale ku biirin karo noloshooda horumarkooda geeddi socodkooda nololood marka arrimahaas ka hadli doono marka wuxuu taabanayaa taariikhdii Soomaaliland iyo waxyaabaha iyo waa ka mid qaybahaas iyo maxaynu qabsan karaa xaggeynu ka nimi xaggeynu ku soconaa maxaynu noqon karaa goorma ayaa laga yaabaa inaad buugga dhameysato bulshada la wadaagto kulliba sanadka 2020 haddii ebeydmo ayaan ku tiri jiraa inaan soo gebagabeeyo
إن ما دام ده أطلب صنع إسكفر أقعد دينا إسبورت كام عيارة حساس كتير. كل بق ما إكسسايس لي إنه يبان هاي إنن ووالله كمار ما تعدي دينك وش دوري كتير بق كتير تعدي وقفك بالود وعيار كتير وصعداف بق كتير وقتي وقفك إكسسايس سوي سكول دوري لها. فن كساس كتير حساس يسوعان تيار ما. رنتي مركي عيارة. ما هين دتك شعل إنان شلو يسقف لكن محوها جارهن سوغان توان شعلان شري قبيضة ونرجي سنشري محوها حلقي جارهن وحن صوك عامي سوغان تحو جل هيد محوها بلشدة بحكة بدلي سين ليدي دين ليدي محوها وحاس أردن ونرجي سنشري وان وان كوف على أدبرو لكن فنان يو واحد تغير طيب مكال كان ديو رنتي وين اللي جيستها هي صح كو وضني قامن شاء الله كو وضني قا ها إن هذا نتاع كذا تقولنا دين على السياسة دا إن حكومة عددو قريب وين كه هديني قولي ستو أي ترى ده وضن كهيسو ملحوين بيح وهو جامين يو بل هو جامتها ملحوين مصبيح هي حكومة دي سن مدة على بعض السنة صدا باركته رنتي مركه جامية لقيمين يو أما حكومة وحاصل لك أقيمين تي لصدح قدر كو بلاميه هجاميها أما حكومة داسي أما حسب كاسي وبلان قاضي سيدي وحوق فليا لابا عقبتها هي ظروفها هذاك كوي ما سيد كوي ما دي لسو درسة سيدي وقد بالت أما وحلسو صدح فرصة لها كوي ما دا سيدي وقف هيدي أما سيدي يدو فرصة لو أبورتو مركان أنو كدولي يقضى بداس رونتي وحان إسلاه أنو حانو أركا إن مدحوين أي حكومة ديسو أي دداليان سيفي عانو شقين أي عامنو ددي حلقة هي نو حقب وحبان قبتين لكن إنت عاد شاكتي أدو كدولي ما قبتين وحيا بشدو بلان قادين وحان قبا حكومة دا مدحوينه قلو دين كيهي وابو العوسولي مدبضاً باقو هردي او اي حقيقين كران قولو فرابضاً اي برنامج كي حيس بيها اي حقيقين كران وحا دولي نوادن واقور اسولي واقوري غالا ديسا يمربا انجنيري ديسك بدليان ينو خروق السعودة مهيمة وحان آمين سنهي محمودهان ان هايان كي يجيدي قران كان او خروق السعودة اي آنو ديب السعون وعود مدحوينه مرايكان ابراهام لينكون I am a slow worker. I never walk back. أنا وحنا نكون يروح أصلا، لكن دي مو مسألة. سؤال حكى لي سؤال، سؤال أنا هروح أصعدها، دي مو مسألة. لكن محمود ما واحد هروح صعد وعركتها. إن ودك كي أجيب هذا كذا العين بريكة كالبيت كا بشدي كلا قيب سنت هاي حسبي دي مدلة بس أنا أمر ميا عن خلاف تاجيني. ما أنت هصعد وعركتها إن هروح صعد. وحلاقي يا با بشدو. قال كيد إن الدنيا بحكة إيجان طبعاً أوقو كليا و أي أركان دروفها أد شيء جيسو شغال عن تباهني شرطة بحسن شغال عن شرطة قبيلة دي أصيب بحيسة محو هاد دقالة سكيو ديغانا دا ميرا قار كسوا نغنغونا يا محو هاي دور شوين كي أو دبودع دور شوين كي مرقا حسبيا دا وحلقا يا تذكا قارين الدنيا حاقون كي إيجان أقول ولي عبسي أي مركات دريمانو أي لأن المستقبل كسومال لهم بقوم مدوية دات فرابطن لو حيك إيجيا وحيالة فرابطن أو كلو ونعكسنو يدي ديلا يهون أنا أقول محمود هاو حكم ده كوا رجي وين قابا أي يهون تي ديلا دا قابا محاصل لقوا سومال لان أقونتين دائرتين أقونتو دو مال بمال تكدمي شوي سيكو بعيسا كابياشين دقالة يهور يدقاله إنه ويكب عين سنة دسنة كذا ميسا دولتني بدي إنه مر بمرك كذا ميسا ويسيه أنا قاضي سو ويسيه أتقاليس أملكي إذا أملكي إن جودي هذه إن أملكه ويسيه كب عينه ويسيه كريا مشاريع مال قرش أياد ذلك كسعود ذيك دي بالا بلانة يا تشيد كده رابع السعودة وحين يقول يهرين قلت أنا أنت بدني أين الدار أبوه وما بدني إنه يماتان وفرصة بدني إنه له وحن أركيا إن أينو حيالة بدن أو نعكسين إنه الصعدان ما تفر أيوه
وعيها يا عقبتها إنه وحيرا وحنو بعنا إنه عقبتها إنك جذبنه إنه أمد وجد شره فرصة ده إنك فائدينه أيالا جم مرمان وحواج بقى إن واحد تقول يدل كي إنك شره إنه صعدة أما حكومة دود إنه كتاجره أو كبرقادينه وحي طبعا هي خلاصات كنا أينه محوها توسينه تهم عليه هذا ما هم حكومة مدحوينه موسى بحلال الملك قال ما نقل دمي كرتو ما حكومة اللي بقى لها بيقشا ودليل بينا وين شقد عليه يدول دي مدى لفتيه مركا أنا وحانا هاي قولا دي لنا عوانا يسوي حكي إيجيه وحولي نكي لون شري تشيرشل ونسان تشيرشل أيها هالكوليك وين بولي أوه أبستميس سيس the difficulty in every opportunity and optimist sees the opportunity in every difficulty يعني dadka wax baasaysta dhinaca taban bay dhibta ayay dheef walba dhib bay ka eegan kuwa aan wax baasaysanina waxay wax ka eegan dhib walba dheef bay ka dhexeegan en markeen u tagno arrinka ugu weyn ee muddada labada sano ayaa la markaa jabaday arrimaha laga tago wax weeye khilaafka dhinaca doorashooyinka xisbiga kulmiye adigu aad ka tirsantahayna waxa lagu eedeeyaa markasta in uu muddo korur sameeysto oo aanu doorasho qura waqtigeeda ku qaban dhalishaas ma ku muuqata maya si saraxadle doorashooyinka dalkani dib u dhaca ku yimi garan golaha wakiilada iyo golaha deegaanka waxaan aaminsanahay inay qarankan ku tahay dhibaato dhiigbax iyo dhigxumo hase yeeshee dib u dhaca doorashooyinka waxaa keenay caqabado iyo qodxo ku xeeran u horyaal oo aanay sabab ama aan eedeeda loo xambaarin karin madaxweynaha jamhuuriyadda Soomaaliland oo keliya waayo waa xil wadareed doorashooyinku maaha wax nin tuurta keliya uu ku sito ku muddo kordhimuhuna maaha wax kulmiye keligii caadaystay ama uu leeyahay waa wax soo taxnaa Soomaaliland oo marka duruufo yimaadaanba ilaa madaxweyne cigaal ilaa madaxweyne daahir riyaale madaxweyne siinaay madaxweyne muuse bix sad afartaa madaxweyne mar walba muddo kordhino duruufo keeneen baa imanaya marka ma qabo waxaanu xisbirahaan anagu arrinaanu keennay marka waxaad leedahay khaladka waa nala qaba مدحيليتكيسي آن ودامان إنو دوغرشادة قبتو أيو ديلي لكن محمود قددو قرصور بأهد قرصور كي هادو حسبيقي معارضكا ولا يكو مكال سوني إذيكا حانشالي دي كولك سنين محايا هادو قددو عدو كلا ديروين وحا أناقا حانشي قارنو قولك سنين مدحيليت قددو رشو آن دامان إلا آدايو أناقو حانو أركيني قدف وان عيد عد أو بنان كلكيني ماتشيو arintaasi saameyn wuxuun bay salka ku haysay dhiciddii xisbiga wadareed doorashadii madaxweynaha waqti badan baa halka kulmay waana xil wadareed mas'uuliyadda ma ahayn mid qorta nala saari kara anaga in ilaa hadda waxa taagay khilaafkaas guddidii hore markay iska tagtay imikana guddidana la isku hayaa khilaafkina wali wuu taagan yahay maxamed muddo 30 sano ka badan ayaa siyaasadda ku soo jirtay Soomaaliya ما أحس ما أنت وبلش هذا سمعنا أوران كرتها وحاس أي الحل وأركا سي دورة شو لعضو كنت دورة شو لجودة كرسوني أنا ويا مادام حاس وقت ما سنتاي كنت كدور شو إنك قارنكو حير باتي ذي سيدا وكو إيمانا يو يتري دود يهاكو ككلا إيمانا يو وحلا مريا صدح شانو دورة سعوي من حوينات مريد سمعنا بعدين عيدة كل دوني كوروريان dibnuhu wuxuu gudbiyaa shirkadoonka kala wakiilada shirkadoonku wuxuu gudbiyaa gudiga arrimaha gudaha oo ay tahay inay soo qiimeeyaan kuna eegaan shuruudii inay xubnaha ay buuxinayaan ka saddexda waxa weeye weynaha wakiilada ayaa la horkeena oo ah maxkamadii hay'adda garsoorka ah markay halkaa ka gudbaan mas'uuliyaddaasina waa dumadooda markay halkaa ka gudbaan xubnahaasi
وحي شرعيا يهين قد دور شوين وقرن كنيلية وانا لا داري حزبين معارضكو حق بيقوليهين إن الدوران حبناها قار أمد ذفيا حصي يشي عدة هوبين إيسا إيضاين تاس إن إيساح تايين كالي وقلوينا وكيلا ذا وها هيد دي كرسور قاي مانتا أنا بوحانو أركا سومالي لان خلافي ذا نكوما عسبا ظروفك أدك بينا سومالي نحلين وكسو قذبني وهل كان قولها أنا ونيت سماع خبرت دي دي بسيل كيدي بلان مركا خلافي ذا نوع عن السياسي يماتو صدح نوع بلو قد باون بذو حوية كو وضا حضر توسا او دين عيدا تانا ياشاي اما تشلياش دورش دوي وضا ياشا هو محايي اي دي حليان واح كلا بذو حوية دحد حادين إن دحكلو وحب دقانا لبدا السبا وحب دقانا ولا يقو حيسكو هيا كسد دحد وحوية إلا قرن بيننا وحين اسكو تشلينا لبا النظام نظام كيني دقان يا نظام دولت نمو دولت بيننا وحوية وإن القرصور يا قرنقسو كالبحنا وهدي قولا وكيلا ما أنت لقا عبانا يوم عارض كليه هاي شروذي سفي عن أمي إيجين وإسكا أنسعين حملها وحلق قدبونين محكبة الدستورية دي دعوات كفرطان او مركب محكبته اي هو بيسو ان حبناهاني اي هين حبنو حيل كان قبان كرو شو ذا بوحيين مركب دريقيو ان كاك الدور ودن با انو فران ان الخلافات كينو كل ما يسنو ووحينو كسو عانا مالي ووحينو كو كلا بحجري سو تلالي سو تناسل وحانو محكمة دا سوريا كغتقنا حسنو سديت هم عود كرسي بالحويني وابس حبنا انو سكو هينو مركب طريق شرعي بها لمريد حبناهن حاسية شدين عكالي وعلاقة مارمان إن كوميشن كان هلو كل سوري ذا دين عضاي وكرين غيان تانا والترية لكن محمود تاريخ ذا ودوكتاي انتا صو حبنود حتى حيلي قال حكومة دي كوترتي ايا لعلي كل مية ومعارضة ايا قف مركان كو كل سوني دبو علي فضل بها لعلي ودن اللي قا علي ديك إلهان عمر بها ديك علي تد بضم بسالو علي تري يدوكم مي عبد الرشيد ريال oo shalay markad wasiirkeed wasiirahay oo kulo ololeynay oo xisbiga kulmiye oo ololeynay haday maanta wadani ka gowsaday oo inay ahaan garsoor nooma noqonayo xadiidaya kulmiyahan iyo xukuumad ahaan inaad xubinta ka bedeshaan ilaa jira intaas oo muwaadin oo kale de horta iminka xasan xasan kale ya abdirshiid riirha waa hal qof commission kor waa toddoba qof saameynta hal qof وحتى هذا لدوري وكي يالن كرو كوميشن انت هاليك بايس ويدين هل حبين هذا حبنا كلا او دا مانتو الانس ان بغبك صوبحين هل حبين وانا لدارنا يقف هبين نائف وي هبين نو آخر وانا لدارنا وحوي ضدكو دي مدو حيسو ميال وحلقي بينا نو سيو حو عركو وانا لدي هذا كلام معارضكو حلقي بينا سيو حو عركان وانا نولوشو سنة نولوشو وي ومحور بس كذا أردت ما نقول لكن واحد شرد الطريق أي نقص ما يصنعي هو حن لقوا كلب حقوق أي مران صدح شانلو أي اللي مريني بتحوينها وراي شان هذا البعض هو جدي وقوله تأفراد هو محكمة الدستورية هذي حسبيه دوا عشقة أفكار تانا وميشي مركا ده أنا قصة سانو أركا إن أردت هذا نتاعك قلت إنه خلاف كدور شو ينكا حكومة بعد مدة تدبسنا على كسوات السنين إصلاح حكومة كلا أو كل مية يعدلاتي لبدا حكومة ضد مركز بربر دكتو حيكو كلا حكومة دي الحكومة دي اللي كجو ناقص سنة هاي حايدك اللي دي كجو ناقص سنة معركتها أنا كحنا مسنا هاي خرطة دي قيمة انت الشعب قالي أو برشلة أي قيمة يسا لكن أنا كو وحنا نايا حسبي كليا والله بقى لما مدح حلال كقول يستي ترى دي طلق وأقول وين أو سياسية أو بدي حسبي على أفريقانكو أنا كاري مدحوين السيلانيو وهو حقيقي حسبي يا والكي أو سمي يا كتر تمي ومدحوين أكون نقضي يا كتنافس لي إنه مدحوين كلا وساحب كي ومرة بعض وهو جامية كنقضة وقولوين او سياسيا او ريكورا باوي انو
لما كل مين مني هنا حال كل ميان وحنو سكام يدناي همي يو هيملا وحقبات بانو ذلين برنامج ميدايسان او ام الدحيلات كي كواد يا كي لبعض ابان لنا وميدو البورانا يو الدحيلات كي ساسان لقباني كواد كالبعض وحال كاسان لقباني هنا سكتر كاو حسان لقباني كاو حسان لقباني برنامج اسكو ميدا اسكو حسبنا وانا walaa yaba inaan ku kala duwanaano labada laba hoggaamiyo oo maxaa kala de ugu jira binaadanka leadership styles ba jira gadaalo awrtaabale awrulee hash sidoo waa haye qaab kaara de in kala duwan yiin labada hoggaamiye waa laba qof oo kala duwan maxaa duruufaha labada xukuumadood hareeyay ama ku iman kara kala duwanaan kara oo kala duwan ba marka lagu haa kala oo jira tiiman hoggaamiyo tiiman ka uqtay ama kaliyashiisuna بدين كود وكل توين مركا لكن ده إيش كحس بيه بعده لماذا هو جامي؟ أتوقع هذا القادة صادو كل عارف تمرك أسبار بركتو سينايو يموسى هو جامي تود ده لو حن قبها رج قري سودي بيجي ومن ميل وحشو جالسي فكرنا هالك كسي قاضي وهم أركا ده قيمة أنت أنا بو ستو جنب أنا أركا محو هاي وحبت ده هوس وقول عدي ماي حتى أو رمايو خاصة تسولي تسولي للشعب كان توديني. إن والله ما حصلت هاي إن حكومة دي أتكتر سنة وزير كواحد مرة مدحتوية مرة دولستي يهودة. أنت بدن وحلقوا عليا إن الرما مسوق مع سوق أي وضع كذا شيء. حتى عمنا كتر سن حكومة دن ما أنت هي شيء إن وزير ظهره أي وحلون صدام. ضحى حتى كده فايزة كده عن حكومة دي. حسن بعد ما حصلت هاي. أنا أنا قرأت دائما مقال حبنا وزيره يلي حبنا كل وزيره في هاي مسماس قسمي ما مقال لكن دي وارنتاسي وأد إيمان كرتا سيدي تبع دولة على لقمة قيمية حنت يحسرتا دولة وح على لقمة قيمية وحي قبتين achievement سكول وحي قبتين على لقمة قيمية حكومة دي أن كميت كهاي ملحوين السيلانيو وكالودين كاياه وحانو لهين همي وحانو لهين هميلا وحقبات بانو لهين هميلا وحقبات إيا همي وحورورسانينا وحورورسينا وغلبات دارين وكالدوان وانجيلي كارين قلبك وقفك إيا قضيادة هاو الوطن نذكران كوطالية من هين أمد خضانا وحوله ذي حردود أنا استبي حردين أما حرد قرن كينو ما لها لبحك هو هي الذي هل حك وحنلاه كوحدة مركها ثلاثة هيسا أما يجا حكته أما ذلك يدتك يحجر سيدا درتي وح حقيقة وح إن أحقني ذلك يدتك هذا إنه حجنا هين هرمك هام موجودة إفراها بدن إمانتا مركانو حلكة كتوني لو وضع أركيو إغيادة كودية لا إذن آني قرين كرين دمو موجودين محو هاي وحاس أو وحقبة دي مقب سوين مدد دولة تتبصنيه مركا وآيدو ودعايدو يدني عن حقيقوك فردين أو بينا إن دي بول هاي واحد كوري جسين دي كده بربرا إلى هاتنا وحم وغضاء وشركة دعسة أي كقبت يدي كده مجلو يديك وحالا يدي كو إيدا إيا إن هان تيدي قرنك أضعف ستين حقو قليل إيدا يدي بحيث كده فاعسة أنك حكومة دهان قرنك هقاميه إيا كالياش يدو يول إيا أبار سوغن بان أركين هقاميه هو حكا قدوين تدكو هقاميه وهو أركا هير أنا إياه وأرك وحبوه هلا ذي يا حنو أركيني قرن كني ينو بهاي مالكشي وأين الدين هيل كري دق عيدنا هسي سنة سقالي على بطن كاسورة أين الهيل وحنو أركني إنه عاد عيد وده قوله ودني هنا أين سكوت أنا يسونه أو مالكشي سوينه دريق دنيا كل أسب ما هو دريق دنيا استعماله دولة ها كبعة دقارة للا قنصي بس سمية أرنتها مرة بدل ما نكبر معي تاريخ ده أنا شيء جدود
حققان ما نودافسن لكن أمد وحنو كرني همير وين وأي كبراري دون كبراري دون دونتو وقت أنفقين تكدي وق وسعطة وتمانت ما ندود ما نسا وددي كوردور كو إنه سعطة ما نتهي نولا بدا إسكه الله سوماري لان وحين قوني سا ملكة جنعسي ومير والبلوغة يمادو وحينو كبي دونا تريد في ستي محوها الدالك عين ورالنا هاي الدرس كنا إتوبيا إتدود بقول إيه مليان إسان دولبا عينو بحين تريدك بحينو وها بين سوء علين دونا وأركتي فوق أو حقيقة كفر لدا ضد كي مانتا مانتي دي بول كشقيني إيه والول سنة كان مشاركة قوت من حبنا هي أنا يا صاحب ذي وزير ذا إن ما جي مركب بربرت هو وإن بقادي وانا السلام تاسو حي مو تشنسا إن هي أركتي على ودني مد قولي ستي ما نبى ما نتكد بيسنا شعب جوه حكمر خاتك عيا إن أركتي ذي ذا هي أركتي صح مركا ومد حق وقالن يوح علو الجيل يمان ولا سنة وحنوك يعني مشروع وين وتاريخ الجيل دون سؤال ساعات وسير محمد حاشي وزيرك مالية ده حلقان سنة كي وروحة وشاقاي إن لعاكتي كرادة هالي ده كده بربره هورو اللو سيقا دينتي واني ميسانية ده كوچولين لعاكتا ميدة كاقاتي مايا مانو هورينا واليوي ديو يا قاتي مركا دي آنوغو حوكا قال كبيه لكن وزيركي ملحتوية ده مايا آنوغو مانت دي حس وضياش حس بيك كل ميان كميدة حكومة ده مدحوين موسى بيحد وزير كبيه أنا وحنا عدينا يا حكومة دي أحمد سيلاني إيه أنا كميت كها إلى أين لعقتها أنا مش يقدمين ماذا اللي يبتوا إسقاطين هران وقولي حد إنه بقول علني إن أردت كلاي أنت هنا إمارات كيا وحكي بحين صلديقة أيه كلا صلديقة هرتميات كريسين بسم شارع بعد أفسدين أردت أس هران هو وجه واب ماذا الوين بنك وجه واب صلديقة labada eray la isku xaqaamay ee la yado eray kala duwan ba xisbiga kulmiye ka soo baxaa waa kareynayo muxuu ahaay maanu kare mashruuc baan u dhaafsan labada ba heshiiskiina ku jira mashruuc haddii wax bilaash ma inaan bixina waa kareyn waxaynu se ku kareynay mashruuc horumarineed baa ila lacag mahay marka mashruucda horumarineed si bulshada Soomaaliyeen u fahanto lacag ahaan intee lagu qiyaasay mashruucdaasi intee ku kacayeen oo kale أما مشاريع ذو كوي الله بيصدق. ده وح أقول له حذن وتدعس وتدع الله بده بقول إيه شن يعفرتن ككيلومتر ح. بقول له حذن ومشروع هذا وين والله نبر دق عليه إنه يقرن كأنه لعفر بدن بكو كعي. وأن كيرين محاسان قياس يسجشن مليون كيرين لعقاد بدن بكو كعي. أنت أنا كلنا ويشيران وفر بدن ده شيء سكو كقرن. أنت أنا الإمارات عربت يا رمها كبهن حلقة خلاف كتاجنا. maalin baad waxa tiri laba labayn meen ee waxan la soconaa xulfada suuudiga iyo maraadka carabta en maanta suuudiga xataa wuxuu taageeray in xoolahi Soomaaliland u jiraado ha ka soo qaataan waraaqda caafimaadka Muqdisho maxay ka faa'iido badan leedahay Soomaaliland xulfada runtii de waxay ahayd mowqifkan anagu qaadan ma aha murta aragtidaasi ma aha mid aragti shakhsi ah waxay ahayd go'aan golaha wasiirada oo madaxweynuhu gudoominayay ay gaareen siyaasadduna waa saadaalin iyo mulugada isku beegbeego marka anagu waxaanu arkaynay markaanu eegnay amniga dalkan yeynu nabadgelyada wadaagnaa yeynu ganacsiga wadaagnaa yeynu bulshadeenu dhulka ku dhaqan tahay ee ku tarantay ku tanaaday waa dhulkee waxaad ka talinaysaa waxyaalo far badan waxaanu ka talinay bulshada Soomaaliland inay ku dhaqantay wadamadii khaliijka is qabtay intii badnayd bay ku noolay wadanahoodu dhex yaalay mas'uul baanu ahay waxaanu arkaynay maxaa amniga yeynu wadaagnay waxaanu wadaagnaa wadamada Iran ma wadaagnatay amnigeen ganacsiga Iran ma wadaagnay meeshana Iran iyaba isku hayay iyo maxuu ahaayeen اسكو ما هي ودمادة خليج كي إيران إيه ودمادة خليج لكن سو قدر حرك وما يضان شرين ما يحرر ما نشرين لكن وحن أنه ماشن يمن مركا أنه أهلين تاكادين موضوعا أنه دي وحن أركي أني إن يماني أي اسكو بلارين يسمن دي قدن قرار سنة كودو إلا إيمان تان آمي سنة وانا الحل حي أنا قفان
مركا وحين كفاية وقيمين قارة لكن أنا وحن لايهن دفاعية قوان كيغو أركتي صحابو كسليسنا إسكا قوما مين مايو حبني صاحبة دا إيه مدحوين أنا كل ليلي مايو قوان صاحبوها محمد مركا نوارن كاكا تغنو أرنتا أديغا شخصيا يهميكا سياسة ديت ورتا مدوني سا إن أد مدحوين مر ومستقبل كسمال لانك نغوتو واهو بحال إنان لاي هاي همي إيهن وين أنو سياسة ده كما صوف ولين في غير فكرة وسر رئيسة بس هو حنك صوف أنت في هرد وهو سياسة وحن سوق أنت حلال بعدين أكل الدول دم أنت واحد إيه دم أنت وكرسي قدرك وسر رئيو تهدي ألق إيه قدره إن مركا دورك صباحي وحي شيء يعني إن لولا نقول تو شجدة قدونيها حسبك كل مية شعبك سومالان أنت بدن بيسويديني يعني أرنتاس ما أنت شعبك سومالان ما وعدينا ساعة إن أدوني ستشغلاس وعن كم إذا حبني فركوتيلس كها إما الحوين أحمد سيلانيو كلاقة يبقاتي بودلكي أساسكي ييجليلي دي حسبك كل مية وعن كم إذا هالدور كي وهو سيدي حسبك كل مية قوليه كلي دوانا ورهذا وقسو قد بيه حسبك يلا بدي دور شمد حتويو يلا بدي كوني طبانكي يلا بدي تويو تدوية طبانكي وكو قوليست وحن كعيد مية دور شوين كامل حتوية ده دارك عيل كماش أو قعليل قبضان اللو يقام بيو علوستا وحن سيدا عدن مالي ونسو الشقية أو أوليس هقام ياشي حسبك كل مية إيقال ها مدنان تيميلا ده وحن ما أنت أو أركع إن أي تي أمنتي أنه كامل حسب كل مية سيدا درتي مركح حسب كل مية شروين هي سلقة بتحدي الله إدمه وحن يسوسو تاجدونا شكذا قدومي حسب كل مية مركح محمد ما واحد دوني سا إن شكذا عاد كتر تنتو مسين لجوريج سيدي لجوريج مدحون المصبيح عبد الحليق سيدي لجوريج ما وحن دون يا إنهم كترتبوا. إن حدي مدحوين موصبيحي ومركلة ودمعوا إنه شغلة سوش الرحو وسوسو تاجو. ومركل مدحوين موصبيحي وحاكه يراهضو. من كلها ترتمي صارت شغلة من كلها ترتمي صارت سوسو تاج. مدحوينها تمريض سمالة مدير موصبيح عبدي وحوهايا لبحل مروى مدحوين هي قرق. مرنا وقدومي حسبك كل مية وحو حق أولي لابدابا إنو مدوالبا مر لابد إسوسو شرحو تذكو حلقة يابا إن إسكاقا قلديه لابد عرموت وكالا لمن ميسين ملحوين موسى بيح ما فيلا يو إنو إسوسو تاق دونو شكذا قدومي حسبك كل مية مر لابد وحان سفلا يا إنو يسوسو تاج دونو مرة بعد شكذا مدحوين اللي مده لكن حدي أي تماضو أو سوش الروح قدومي اللي مده حس بيك كل مية مكلات ترتميسة دي ما في لا يبقى بنكوري وهالدور إن بدنا هالدور ككل مية كم يدع هي وحي آمسيين إلا كلا سعره تلده هو جامين تحس بيك يو تلده هو جامين تقرنك تاسوم عليه ذي هاي إنه مدحوينه مسؤولية بلاران وهايو كاكا مشغولين ما مرحا يسبيك أنا كوكو عليو ما هادوي أسسوا شرحو ما لا ترتميسا حسن لو قلت المدحوين دي عيد بلا ما ترتمتو أنا كو صحيح مدحوين عيد بلا ما ترتمتو لكن أنا وأركتي دي دان دي كو شاقي كل مية وحولها أرنتها سماها أرن أقبكوها كل مية أو أرن عرادة وصو تشلي إن الكلاسارو هجانك حسبك أيو إيو هجانك دلك إنو كلاسارو وصو دغنقلي وصو تيشابي ديب كما أرق ديف بوكالا كل مي مركا أنا أرق تيدي دو واسلا واحد ترى قدومي كوحينك حسبك ومحمد كهنا نن أي صاحب لو يهنا مصبيح عبدي هادي ويسيقى كوريتشيو هادو صادو عركتا وزير محمد كاهن أحمد مدحوينه هو صاحب
أنا أقول له مدحوينا صاحبان مدحوينا أنا وحان أم وحان رجينية إنه ديلا بدا يدبا وصاحب كي ينوح بصوره وزير محمد كي علم النين لا بدا يدون صاحبان وأكو احترام يدم عيسى حق بولي أنا أقول له طمعبان لي رك الله كل مياه هنا طمعبو يالنكرا حلقي ومحمد كاي قرت أولها أما كدودي لها إن الجوري شيء حسب كل مية ولا صادف محمد هو حقاتي حلو يصيرني ما أشلس ما أنت وحكم دي هو جانك حسب إهم إيه مدحيلات كيس إلى ماضي إيه تيس لفتي سلوك ترتميه مركا كل مية وحسب قارب بطن وأن عندنا وحساسين كريم وحكا دقين يسيدي حاجة لدى الجيل اللي حاجة لدى الجيل وحكا قنت اللي قو قاعدة كوي مركا فرصة داس هو ولا قسوك أن حدي أدو يديد شكادة قدومية حسبك الكلمية حدي يليس وحنا السياسة هو أرقا ويقانا سياسة دوين ديلي قول درو يقول لبنى الله اسم السيو دلما دوو كتلقلي ان محمد انتينا نو تشغن ارنتا دولستا يهودا ومددير اتو هايستي يو وضا حضالادا وصومالي يو صوماليان ارمها واحد جري مشروع حنبوين اللورن جري و حكومة ديني لغو ايدو يو قارحان عادي قبا ان ادم صومالي سوقدين مشروع حد كوكت مشروع حنبوين دادكو هايسكو غلطان مشروع بيه بلارنتا عاسمتا يه مشروع حنبوين مشروع بيا بلانت عاصمة مشروع وين أو حكومة دي كلمية أحمد سليمان قروان كاها أقرش أودك تاي بوها والعج لحد المليون كدو ما أنت أجلس وسدح فيسا مشروع عاص حب وين وها مشروع دول الإمارات بحنيس حقوق الكمية هي من أوجي محوها مشروع عاص مشروع حكومة سوماليلاند لودي بي وينو نو مامولين ما هي يا مامولين دولة الإمارات كمامولين مركان حكومة دو مسوقين مسوقين أنا قلنا قفهان إما هو سمني وزير كبير هنا ما هي مركا و يميد ذلك هذا الهيئة أو وزير كطولستان لين منسترين وما هي قد ذي مدحوينو أصاري مدحوينو قد بو أصاري قدومي على حبنا له كمان كمان مذاين مركب مشروع عاصي يا قدومي وحلاقة مصمم سكن حو مشرتو مشروع عاصي هو رجعتي فرصة معهان دولة الإمارات كت إن اللي ويديو وحي تفاصيل إن ترى إرادنا حبني دو سيرة ده هاي حقوق على كهوا على قوارص قد ده يا قدومي كه محمد بيحيونس إن أرنتها دولة هي حودة دولة فدرال كه الصومالية وحي سر رسمي ولا وريكتي ما أمرك حودة سوماليا و سوماليا انو كترتو سداي شيكتي ان وزيركي خيلغااسي دولستي يهودا جينغلي waxa uu sheegay in hawada Soomaalidu ay ku soo wareegto gacanta dawladda in aa Maxamed Xaashi Cabdi oo ah wasiirka dawladda xiliga uu gacan ka geystay adigu gacantaas maxay ma maqashaysaa sida uu hadalka u yiri saamahay waxay ahayd waxaanu ka shaqeynay buu yiri inaannu hawo mashruucaas gacmaha Soomaalida soo galo ku soo noqdo marka waan ku wada shaqeynay buli waan runtii mashruu aan qaramada midoobay baa gacanta ku hayay sanadkii 1993kii Boothros qali uu xogeyaa guud qaramada midoobay u ahaa ayaa hawadii Soomaaliya markii qarankii Soomaaliya loo rin jiray burburay go'aan ka soo baxay resolution ka soo baxay guddiga amaanka qaramada midoobay loogu wareejiyay inay maamusho hay'adda ee Kayo iyo UNDP إلا أي حلقة وحانق وشيغي بنتسكا قوذ بديسة كالدواني آر ريسولوشن كا وحاق عانت السومالي ديب لوغو علين دونا مركا أي سوماليا كدارتو دولد أود بادن أو بامشا إركيدا بديدا يبريكيدا أما لمان توري تريكيدا قانتا قايس ساسو ريسولوش قوري قرامة دميدو بيبا قانتا قايس مشروع عنا نيرو بيبا لغا حقي وحانو ee muddo wadni dawladda Soomaaliya wada hadal ah sidii mashruuca loo maamulay lahaa
جهمان كجاري إسطنبول نيروبي عن كوكولاني إسطنبول بعمل لواتشر كوكولاني وحن نبوه اللي كولانا ذا حوال كأها هاي الدقرة مده مدوبي جارهان قيبة تي إس بي ليها تي سي بي ليها أيام كرانسا نبوه اللي مروا البا وحن كود هذي نسدي مشروع عسلو ما مري لها لا لا بق أبشن بنوريم إلى أن نقرأ ما مولانو صدق أبشن بنوريم إن قرمدو بدو بقعان تيسك قصي حيسو إلى أن نقرأ ما مولانو إلى أن دي اللي لابد دولو بقعان هي مشروع عن لغا مدح بنانا يوم ما مولادا إيا سياسة دا أو نغو مشروع كم مدح بنان سياسة دا أو إنت بالقديد دا سوماليا ميلو لعيسو يسومال لاني سيو عانو كالقو أيان سيوين لو ما مولو كار لو ما مولو نو إسطنبول شركي كدعي وحلقو يشي إن مشروع عسي قود لو معمولو حانتو يسنا هركيسو نقطو أولاق معمولو ساسالو يشي دولد دو سوماليا دمان بالامي هاريما هاينو كاقلي ويكبحي حد دنو حي هودي ولووري سوچو چوبا منا معمولي كران يا طيعي وحان آمي سنه دين عين الطيع كيمي مجري سوچو چوبا بي ولووريجين مقعي ومد الصوماليين يكرسي قرمدو مدوبي الهاينا يغل عقون سنة اللي نغل ما عقون سنة بيكفا إذيستين قرمدو مدوبي لفتيدو قلب باي قشي واي رسولوشن كاسي سيدو لغا يو دين نمان معمولي كرا بري تريتوري سوماليات عانتا كو هيا ماها اسكد دا وحكالي مغالا دا مقدش أمان كيدا عياني قوديه دا عانتا كو هيا ديغانا دا كو حيران باني عانتا كو هيا وابا غير بدقب لكن وكوا كو قبتها ودي دي ودي ميان إلى تسومالان مقدش على حكم عيمك حسن لو بد محوان هاي مشروع عاسي وسيدو كسو دوا فشل مياه وفشل مياه وهايو حقال بان كاهي ديشن سنوذة بان أفيشن كتري ديورده مري تري هو دي الصومالي إن بدن با كباي دي ودين عبادها أول لحظي يو دمد ديريسكا محوان ها قلب كي يالي نيروبي أمبا مقتشا الله ديغا وميلا ساري كلاس كيسو وكوهو سيا مانت FIR أهلكا كوهيا كلاس كيسو وچي مركو نيروبي يالي انتاو كفعنا F يبوها كلاس F بوها وي نيروبي وميلا ساريسا وإلا أفر كونو فيتا يديراد حالكاني وسي ليفل قلب عصبنا الله مركبين قلب كي عصبا إيه لوغو تلقري هرقيسي يم مقدشو إن لغو كالي ربو إيه اللي بدأ إيه سيسي أهانا ويلحنبين مركا موضي كرايان لواقي سابا أدقبا إن أنا خبرت دا دا إيه والحظة اللضاء إيه وحيابها تكي قيب غادة تاي والحظة اللضي سومالي إيه سومالي لان ما دامو اللي ضهي هشيسي دا هربا سومالي وكبح داي ما كون موقتا إن والحظة اللضي لسيو وضو هدي أطلي ضهي حلسي وضنا إياد سليا دا كرسورة كنقضة وضا هذا لده وان قبائل نقولو إن لسيو وضو ما قبو وضا هذا لده سومالي إيه سومالي لان قابكي هوري إن لسيو وضو وايو قابكي هوري وحمدعا لغا مهيلين إيه أها وضا هذا لك توسكا وضا هذا لك توسكا كونفلت مركا لغا هذا ليو alternate dispute resolution كدوني ده سيدا خلافات كدولي ده لو حاليو أفر نوع بان لو حاليا كو نوع ليا النيغوشيشن ودا هذا لبدا دينا اي ودا قلان او عيدي او قبن قابي سو او فاسيلتيشن ثيرد بارد ان اوود لهين دودنا وحوكو لهين لكن اسو كانو ونوعي اي نهرا او قلان انو اي فاشل مي الدولود دو تركو اسو كان جيفي جرتي انت قول سو اسو كان حاليسين نغي تيجي جرتي غيب تلوض حاليا ميديشن دولودو ليس لقرتو لبدا دينا اسل قرتين أي فكارة أي ي ي ي ي ي يدي نحدا حادين أيه قاعد تصدق هذا حلايا أرتريش وين الله بدر دين علوك رنقة أو قوان صباحا قاعد تأفرادنا حلايا كنسليشن أفرتها نوع بوه له حلية أنا كو حنو أركا ما أنت سومالي لان خبرت عن أولى هاي يو أرجن مذا إذا يأقونت عن أولى هاي دنيا خلافات كذا سير له حلية سومالي لان وحنو بهالناي نوع على ميديشن او ان لين دحد حاديو ديب ما لعيتين دحد حاس هدي دوله ديريس كلان هدي دوله هن رير يوروب قاركود كلان دوله عربيت هدي سو كلان ديب ما لا وايو ما ها ليغالي بايندينغ
وح إن أجبرية قان شرعي يو وح لأنه بقص بيها متجرو وح إنه نقول عليك النهاي لماذا ينادنا بين سليرين هل كأربيتريشن كوكية هاي إلا بحكومك مركا أنا بقول ليبو ما أركو ولا إسليك دون الدولة ذها بدأ دفعين أيو هدي جبوت كوتشريسو هدي بحوم هذا وضمدا كلا إيجاد كوتشريسو هدي ويا كيس كين ويا كيس عاد أو دنيا دم أكتهي منطقة جيس كأفريقيا مدة دي سومالنا الحركة هاي اللوري لاتنك السنة هاي لا بد دولة بقرن غضي وإريتريا يساوي السودان لا بد بوين كيس في عنا دنيا دم أكتهي ما لو البنا كيس كين ولا سي دنيا ويسيف عميسا وانا لا يزنسي برانا يا أنا ما قبى أركت هذا ترى هذا كيس كين ولا جسيني تبي وحنا من سنة إن دنيا أسوق وحيشو منطقة هالبولة أنا وين كنا والدنيا السامين كله أن أنت عاد وسير كدولستي يا هو ذا حد ما دام ودي حد عاد مدحين إن ما يو على ما هالسنة هذا هنقل تعيسو ما حد سلا ذا هي مدارة السمال نوات كقبطي أو ما أنت وتكون فانيسا مدديشان تسان مدشان سنة بوزارة معمولي ومدحوين السيناء أن ككالمين يحلكا ومتوطورتي مضحضة يمسؤولين تحلل كلو ليبيو وحلقوا قيمية ماشي تجين هل كي تشوكتي إيه مركا كتجان هل كي تشوكتي وحلقوا قيمية ومركا وحقب عددي وحلقوا قيمية مرح لتضيير لحل كي كتجين وعنا مسنة مانتي أن تجي هلكاس مدوشان يو كونتن سنة غوضة إيه مداركا بارد السومالي لان ومدارو قارني إسكا قرون عيدة يهين لابد قرون قوة وين وقرون كارجيس يمحوها كبير برا مانتنا أنا وحانو أرك إن الحوق لسارة قرون كعاسمة يا قرون كبير برا أو أقرون كنعسي نقون كرا لابد سنة نقو حوق أنا أرك إن أنا سارو وايو أقودي نوقع يستطور لقالات مدارو هذا كلانا مين نهيلي كرين بلشا كوبان نوينو نهي وما أنت جيبي جيدو با أم ديارة دين حتى قرون دارين هاي أنا كدقي كو عيدة بان نقو تاقوين كوير الجيو دادك جي مالك عشان يكون تنكاسنو 1958 أيالا لسي جروس قرون كعاسمة هرقيسة اسبدل كي أقول لحاد كوينا تاريخ الأفياشن كينا أيام دادي شنطة صناها أن نصيب أن أهلي إنان حقي تشنو وحانو أبقريد كريني قرون كيني رنويقي waxa ugu muhiimsan garoon waa dabada laga soo dago dabada 18 kii la dhisay ee dawladdi rayidka waxba ku kordhin ee dawladdi maxamed siyaad barakoow ayaa tan kii waxba ku kordhin ee dawladdi naga horeeyay Soomaaliya waxba ku kordhin ayaanu ku guuleysanay inaanu ka dhigno dabada dhabooyinka ugu dhaadheer geeska Afrika oo 3 km iyo 700 gaarsiin halkay 2 km iyo 400 ka ah waanu adkaynay dabada hore way gabowday foundation adag baan u dhisnay waxaan ugu talagalay inay ka sugaan diyaaradaha waaweyn Airbus 310 Airbus 320 maanta ka wada digi kara taa ku guuleysan waxaan ku guuleysanay inaan xayndaab sameyno 13 km oo xayndaab ayaan u sameyn dadkii dhulka waa lagu soo darkay waa la la wareegay dhulki runweyga waxa loo jiray 60 mitir ila qarku dhulka qaarna extension kana dawa bal diganaaba dhamaan dadka muwaadiniinta wax waraaq haysta iyo waxaan haysan inta waan ka banayn waa ku bogaadinaya shacabka Soomaaliland ee deegaanka degan sidii noogala shaqeeyeen dhulkoodana kama nuubsan wax lacag ka kama nuusin laakiin hantidi taarihi iyo muxuu ahaayay beerihi iyo barkadihi iyo baliyadii dhamaantood lacagtoodu way celin xukuumadda magdhowday من كمدة بانو بيرتيسة إيه بلغيسة بقولي اللي حدن كون كاسين كاوغي يرتبون كون مانوسين وبركيد بولا مركا وحا كمدة ها قلب سكيورتي بانو كان و سكيورتي مدارك دادك إيه شندية لغو باري بانو مددا كان كو قوليسين وحا نو كان دب دمس دي يورده ها ديشير كودو عبقتين كرا وحا نو كو سو كوريني وحا نو بالاريني اسمياشي لغا سو ديجي كوي لغا دوفي ayaanu balaarin waxa arrimahan aan ka hadlayo fahmi kara bulshadii hore uga degi jirtay markii dambe ka dhoof jirtay hasan oo qofka ka soo duula Yurub wuxuu Soomaaliland hargeysa iman jiray casarliye isagoo aan isagoo tabcaana maalintii aan ka tegey intaasoo diyaaradaha caalamiga ayaa yimi
وفلاك هاريسة ودياله دوندو أقصنتها مركان ميرها تقول يا دقرون كينا كده مركان ليها هو مركان أنا إثيوبيا أنا يلاي فلاي دبي دوندو ويفرح ذا واحد قرطها وسببها فربنا بيقرن كده واحد كشو دقي شرين لحدي صباح نمو ديارة ودقفكو هيثرو أما فرانكفورت كشور راعه حال مركشو بدلو دبي أما عدس لحدي صباح نمو كده شرين مركا لأن يرى أقون له وشامعينا والله بنتي أمد دابانو كان ودقنا دو شمال لوردو كاكوبان أيان مدارد كشو كوليني ومان تقاكو ديالة حاجة يفريسين أي أيهين ونصوت وبرري مركا واحد يقول وين بي قرن كروان لكن محمود دلعكتها حكومة دو ما يبحين كويت بحيصي انتو هذا بضان لعكتها كويت بحيصي يتاعد ميشي قريسي نوح للي هاي فرق وين باولو حيو لعكتي لو قطر قري ميشي ميدان وذكذي يدا اسمي مترتان ورطا حسن وان صحيا حكموغ حاجوا بيا لعكتها دولد كويت انا سيسي وان كور رمي دوانا وحانا ان كور رمي يحوقي لحكومة هنبان قبل وحنا كور رمي فرحة بدن حكومتها بان حوج هذا قبل دولة الكويت وكبر قادينا وولا الذين وحي النسيان شن يتب تبن مليون بمر كورن ناقو تقه لبعض الكورن بانو قايبين مد بأفر يبر بانو قلين مليون ككرنا مد بشم بقولوا حها كونسون تذكيد ذكي خبرة هاي إيش شقيني مشاريع ذين هاد بس يوش شقيني وحلاقة بدت بدن يعني فهمين مر كي مقالنا العكفر بدنه إلى دولة الشباب كلها بكرة وحنا حسوستا حلوة وحورجيس بقى وحقري وزير كدولس تقولش لح مليون لو سو دي بوش نتذكر سوقاته أكون كشوبت إلى حد كه وينس كسهل أنت وحقول سهل أنا يقفل قارن كره وأذور ربيعي أو إلى دكتور بات عم حوار ضاعت وحاد سهل إلى هيك تيسد وحقوي مركا نكور رمو مدارك هرجيس قال يسود تاجو سديد مليون يشم بقول يدوري اللي حدا يكون أو دولار باكلي محل وقبت وعلى وقبتي لسمها لبدا الضيورة ده يصدح كيلومتر يتطابق الأمتر يو سيلقاس ده يتوانك كيلومترا هل كمتر إيه سيلقاس وانو يمحيريني مشروع عبد بالا محيير دولد كون با مشروع عن ما مليسي وحل عقد دولد اللو مديبي يوزارة دولست sida mashruucyada qaranka loo maamulo waa sida mashruuca SDF Somaliland Development Fund saas loo maamulo mashruuca dikada maanta ka socda ka jiidka socda dhamaan dariiqaas dunidu lacag dawladiisa gaba dhiibtay waxa uu sameystaa iyada lacagta haysa bidba la bixiya qofku markuu guuleysto khabiir baa la keenaa consultant baa inuu joogi dawladda Kuwait matelay oo shaqadan eegay oo marka uu qabto lacag loo ma qadimin shaqada uu qabtay la eegay quality-geeda mabaynaan ka gudbi kareen بورقات لسهاي وحلو يسومرين كذي ورقات عضين يسا وحاس هنا قبسومين بو خبير يسومرين كذي لأن بيل كاسة صحيح كذي لأن السلاسي كو قبسومين كذي شركة دي لسهاي كرونكا وحال شركة ولي هنا اسكو ديجانتي عد كرة ترتين تي يمال قدر رأس كان لقو بحيي ولقو شعيرين ميتشرين ما أنا تعسخلت كيكو بعد هاي ده حسن وحقوق البنات هيني ولا شعي مدلم بالق بني oo iska daad dalkay dabad iyo gudub laga soo qayb galay oo toddoba shirkadood ba bid soo xiray shortlist soo galay shirkadii ku guuleystay qandaraaska Somaliland China Hono Group waxa ku xigtay shirkad 7 milyan iyo 500 waxa u dhaxay 3 milyan ba u dhaxay lacagtay inay sanad 4 milyan iyo barbahe shirkadda Somaliland Hono Group 4 milyan iyo 400 ba bidki ku keentay waxaan aaminsanahay oo aan ku dhaaran kara شركه داس انكو خسرتي مشروعها وايو فنسكا waxay ku qaadatay dadka wax dhisaaway wadeeqaan halka mitir shan iyo konton dollar waxay ku qaadatay labadii layerka koowaad ee 6 cm aha waxay ku qaadatay 12 dollar mitirki mitir square ki ka 4 cm ina 8 dollar way ku khasaartay mashruuca kii hore gaar ahaan wayo adban wada guulay shirkada iyana waxay doonaysaa shirkadu إني دلكن دكتور مشروع على قوي تلقيني كم عشت وو قرني ما خشين نكر دي شركة دالي وحدوني إنه مشاريع كذا كفائدة والله برتو شركة دلستو أنا أقول وحن دوني خرشين وحن راقول دلستو تسألهم كزيني حسنو سديد مليون يشام بقول يلحدن أيه إنه وح إنت على كوكب سنة قرن كجروي والله بكيلومترها ولبا عند يارده ووين قاعد كرين حجمي هان
waxa ku baxay 10 milyan iyo bad waxa ku baxay garoonka boosaaso 10 milyan baa lagu bixiyay isagoo runwaygiisa 1.7 yahay si 2.650 looga dhigo 2 milyan 2 kilometer iyo 650 meter waxa lagu bixiyay iyo shaqooyin kale oo la qabanay garoonada waa qaali sala kalaan ku siinaya garoonka dalka ee Indiriska ee Djibouti laba garoon baa loo dhisay mid Djibouti baa laga dhisay midna oo baxo $600 million baa lagu dhisay dawladda Shiinu kuma kilnisa oo ama Jomo Kenyatta International Airport waxa lagu dhisay extension kiisi iyo qalabkiisi agabkiisi weyna $600 million Turkiga Istanbul garoonka cusub laga dhisay $2 billion baa lagu dhisay waxaan uga socdaa waxyaalaha oo garoonada waa kaabayaasha dhaqaalaha dunida ugu qaalisan iyo gidigidu way qalab fara badan baa la keenay lacag ka badan buu garoonkeenu u baahna waanu ku ciriirinay waxaanu aaminsanayaan guuleysanay xasanow hadii wax lumaan oo tuuga meesha ku jirto lacagta ee stationka dambe dawladda Kuwait nama siiseen way iyada maamulaysa waxaan Kuwait fana waxa ka mid tahay hay'adaha dunida website kooda waa la geli karaa qiimeynta dunida uu soo qiibay waxa ka mid ah mashaariic hay'adaha dunida ugu transparency badan afka Soomaaliga markay leeyahay ugu hufnaan badan marka waa dacaayado aan xog aan beena waa warar aan sal iyo raad lahayn waa dad aan muxuu ahaay cadaalad sameyn dadka waxaa leh aan gabagabadii barnaamijka ayaynu ku jirnaa maxamuud ma jiraa wax khalada oo siyaasiya oo inta siyaasadda ku jirtay ilaa iyo asana ma ahaata ilaa imi kadan ahaate aad gashay oo aad maanta isleedahay aad ka qoomibayso aad qofka bini aadamki waxna waa qabtaa qaladaadna waa galaa su-aal hore aad weydiisay baan lahaa dowladuhu qaladaad baa ka dhaca dhaliilay yeeshaan waayo inagu bini aadam bay nahayo ilaahay baaba inuu dabiicaddu inoo abuuray bay tahay inaynu gefno rabbi wuxuu inagu tilmaamay gef badane baabalaynu baynu ma odhanayo weligii ma qaltamin ma odhanayo dhaliil ma yeelan intaan siyaasadda ku soo jiray kaca ku fiyay marar badan baan dhaliilayaasha ama qaladaad kalay fahfaahintooda bugaagta aan qorayo ayaan arrimahaas oo dhan iyagoo xiisa leh ku soo bandhigtay waxaa jiray wasiir ka tirsanaa xukuumaddeenni oo abgaal ololiyay abgaal lagu magacaabo waxa uu sheegay oo bulshada ka codsaday in uu musuq aan wax istaamarin sameeyo uu doonayay bulshada cafido adigu inna ma isleeda waxba kugu leexdo bulshada ma la wadaagaysaa maanta qofku markuu xil hayo xil umadeed hayo waa dhici kartaa in wax kaga baydhaan laakiin anigu maanta waxaan leeyahay shacbiga Soomaaliland iga saamaxa waxaasaan galay ma jiro hantida ummaddan hantideedii waan ugu shaqeeyey waana ugu shaqeyna laakiin ummadda kamaan shaqeysa laakiin maxamuud wax la isweydiinayaa dee markii aad wasiirka noqotay Hargeysa guri waaweyn kumaad lahayn laakiin ugu yaraan imika ilaa 3 guri waaweyn baad ku leedahay hanti kalaad leedahay wasiirkana dee mushaar Hargeysa waa la yaqaanaa marka dadku wax isweydiinayaan hantida waxa uu ka keenay maxamuud xaash horta oo rubeena guri badan Hargeysa kuma lihi imisaad guri badan Hargeysa kuma lihi horta waa qodob kan maanta aad aynu wada fadhino waa igu kiro dadan guriyo badan leh kale kuma jirin yurubna guriyo kuma lihi kaba iibsan waxaas waa warar iska dacaayada waxa weeye qofkuna dib guri waa dhisan karaa saaxiib buu leeyahay wajib buu leeyahay siyaala badan oo xalaala wax ku soo geli karaan maaha macnaheedu marka qofku guri dhisto iyo laba guriba inuu tuug yahay hantida uma taxaday intaasoo sanadood baan soo jiray dhowr iyo konton jir baan ahay risaqaygaan lahaa qurbaan ka yimi halkanaan joogay waxba markaa ma aha markhaati uma aha taasi inaan hanti ummadda ka boobay ama luunsaday waa dadafaynayaa muxuu ahaayey waa waxaan waxba ka jirin qaranka waa u soo shaqeeyey aad baad mahadsantahay aad iyo aad baad mahadsantahay maxamuud xaashi cabdi wasiirka hore wasaaradda madaxtooyada Soomaaliland aad iyo aad baan kaaga mahadinayaa inaad wareysiga intaasi ayaynu daawadayaal kusoo gabagabaynaynaa barnaamijkii xaaladayg toddobaadkan waxaa marti ku ahaa maxamed xaashi cabdi wasiirka hore wasaaradda madaxtooyada somaliland tan iyo kulan dambe dhinaca farsamada ee kamaradahaasi waxaa isku dubiriday iyo weliba editinka injineer ridwaan iyo weliba injineer sido tan iyo kulan dambe nabadgelyo amaan allah
سؤالي ما حاسكي وضطان صباحا قياما لورتك السبحان